قلت لولا الضبح والضيق ما شفنا السعادة والفرح، ولولا جروح الوقت ما تعرف بقدر العافية، ولولا الوفاء ما تعرف الخاين ومنديلك جرح، ولولا المواقف ما تشوف أهل النوايا الصافية، ولولا عيال السوق ما شفت العزيز فجأة الطرح، ولولا التجارب كان ما الهاجس طلع قافية، ولولا عيال السوق ما شفت العزيز فجأة الطرح، ولولا التجارب كان ما الهاجس طلع قافية، ولولا الشرف والعار ما البندق من البغمة قرح، ولولا الكرامة كان ما شفنا الرجال الوافي، ولولا حياة العز ما مخلوق للغربة سرح، ولولا العناء ما الفقر نزل كل دمعة خافية، ولولا الغنى والمال ما شفت الردي عاش المرح، واغلب رجال الله تمجد من جيوبه دافية، ولولا الوساطة ما تشوف الظلم والظالم برح، ولا اغتلب مظلوم كل البشر متصافية، ولولا الطمع ما الأخ باع الأخ عن بيعه شرح، ولولا القناعة كان كل الأرض مش كافية، ولولا الثقة بالله ما قلب الحزين فجأة انشرح، ولولا وجود إبليس ما بعض الأوادم طافية، ولولا وجود العقل ما فكر نيوتن واقترح قانون جذب الأرض وتفكر في الجغرافيا. هي هكذا الدنيا وكل إنسان عنده مقترح، وما بتموت كل العرب إلا وهي متوافية. سلامتكم.